ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روز. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 7-ئاينىڭ 28-كۈنى، ۋەتەنداش، ھەپتىكى چارشەنبە. ۋەزىيەت: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بۇ قېتىم ئىستىخبارات ئورگانلىرىغا نۇتۇق سۆزلەپ، يەنە جۇڭگو مەسىلىسىگە توختالدى. ئىككىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ھىندىستاننى زىيارەت قىلىپ، زىيارەت قىلغان مەزگىلدە يېتىپ بېرىپلا، يېڭى دېھلىغا يېتىپ بېرىپلا دېگۈدەك، پۇقراۋى جەمئىيەت ۋەكىللىرىنى قوبۇل قىلىش قاتارىدا دالاي لامانىڭ ۋەكىلىنى ھەم قوبۇل قىلدى. 7-ئاينىڭ 6-كۈنى ئۇيغۇر ئاكتىپلىرىنى قوبۇل قىلغاندەك، بۇ قېتىم يېڭى دېھلىدا پۇقراۋى جەمئىيەت ئەزالىرىنى قوبۇل قىلغاندا، تىبەتنىڭ روھانىي داھىيسى دالاي لامانىڭ ۋەكىلىنى قوبۇل قىلدى. بىز بۈگۈن مۇشۇ چۆر دېگەن ھالدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق. رەئىس شى جىنپىڭ تىبەتكە زىيارەتكە بېرىپ قايتقاندىن كېيىن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ھىندىستاننى زىيارەت قىلىپ، دالاي لامانىڭ ۋەكىللىرى بىلەن كۆرۈشۈپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ نېرۋلىرىنى غىدىقلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 28-كۈنى دۇيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كىرىش سۆز. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 7-ئاينىڭ 28-كۈنى ھىندىستاننى زىيارەت قىلىۋاتقان مەزگىلدە، تىبەتلەرنىڭ روھانىي داھىيسى دالاي لامانىڭ ۋەكىلى بىلەن كۆرۈشتى. بۇ ھەرىكەت جۇڭگونى غەزەپلەندۈرۈشى مۇمكىن. دىققەت قىلىدىغان بىر تەرىپى شۇكى، جۇڭگونىڭ دۆلەت رەئىسى شى جىنپىڭ 7-ئاينىڭ 21-كۈنى تىبەتتە خىزمەتلەرنى كۆزدىن كەچۈرگەن ئىدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 7-ئاينىڭ 28-كۈنى تىۋىتتېردا ئۆزىنىڭ يېڭى دېھلىدا پۇقراۋى جەمئىيەت ۋەكىللىرى بىلەن ئۇچراشقان چاغدىكى سۈرەتلەرنى ئېلان قىلدى. بۇ ۋەكىللەر ئىچىدە دالاي لامانىڭ ۋەكىللىرىنىڭ بارلىقىمۇ كىشىلەرنىڭ دىققىتىنى قوزغىدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن دالاي لاما ۋەكىلىنىڭ ئايرىم سۈرىتىنى ئالاھىدە ئېلان قىلدى. رەيتېرس 7-ئاينىڭ 28-كۈنى مۇنداق خەۋەر قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن كۆرۈشكەن دالاي لامانىڭ ۋەكىلى، تىبەت سەرگەردان ھۆكۈمىتىنىڭ ۋەكىلى نوگداپ دۇڭچوڭ. تىبەت سەرگەردان ھۆكۈمىتىنىڭ ۋەكىلى نوگداپ دۇڭچوڭ ئىدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، مېنىڭ بۇ قېتىم، كەچۈرۈڭلار، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بۇ قېتىم موگداپ دۇڭچوڭ بىلەن كۆرۈشكەنلىكى، 2016-يىلى سابىق پىرېزىدېنت ئوبامانىڭ ۋاشىنگتوندا دالاي لاما بىلەن كۆرۈشكەندىن بېرىكى تىبەت ۋەكىللىرى بىلەن مۇھىم بىر قېتىم ئۇچرىشىشى بولۇپ ھېسابلىنىدۇ. ئوخشاشلا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن تۇنجى قېتىم ھىندىستاننى زىيارەت قىلغان ئىدى. دۆلەت ئىشلار كاتىپى شۇ كۈنى ھىندىستاننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى جاشانكار ۋە باشقا ئەمەلدارلار بىلەن كۆرۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن ۋەزىر مودى بىلەن كۆرۈشتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ھىندىستان مۇناسىۋىتى دۇنيادىكى ئەڭ مۇھىم مۇناسىۋەتلەرنىڭ بىرىدۇر. ئىككى تەرەپ يۇقۇملۇق ۋىرۇس ۋاكسىنا بىلەن تەمىنلەش، ئافغانىستان ۋەزىيىتى ۋە ھىندىستان خەلقىنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىلىرى بويىچە مۇھاكىمە ئېلىپ بارىدۇ. 2020-يىلى 11-ئايدا تىبەت سەرگەردان ھۆكۈمىتىنىڭ سابىق ۋەكىلى لوبساڭ ساڭگەي ئاقساراينى زىيارەت قىلغانىدى. بۇ دالاي لاما سەرگەردان بولغان 60 يىلدىن بېرىكى تۇنجى قېتىم زىيارەت قىلىش ھېسابلىناتتى. رەئىس شى جىنپىڭ 7-ئاينىڭ 21-كۈنى تىبەتنى زىيارەت قىلىپ، خىزمەتلەرنى كۆزدىن كەچۈرگەن ئىدى. بىر-بىرىگە باغلانغان بۇ سىياسىي مەنزىرىلەرنى بىر-بىرىگە باغلاپ تۇرۇپ، باغلىما ياكى بىرلەشمە تەسەۋۋۇرنىڭ ئىچىگە قويۇڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش.